عشان أنا شوفه صمة عرفت على واحد عندي واقف كذي يا صمة محمد عبد الصمد. No. Maya, ما قراميسا ميسدنا عن عبيا نوش هيجي دونتا ايك هذا هو يكون بريرن دوتكا هي قلقالة دادي بغيرا ويس يقنن اما كان ويس قرانا يا هورا لو ياس قرانا يا ما قرانا دولة منو حلالة دا مشي بصوت دولة دانا يوهو عيد بوحي صارن لكن انا دقول لي غير رارك يا ما طويلة دولة هربو يمسكوين لانتر ومسكوين لانتره وانت والله احنا شفالات ما انت قول هذا الله هذي لا كله نقول اهي سو مالا تعالى ما انت قلت اينا ماذا يبطس انا تكتك احنا صفرتا اصلا اصلا حفظ اضافي دولة بلان كلاقا ومشي الدولة من يهود كسو مالا كسارة بوطان قيموك لما فديو this is why they can do this to بوطان بوطان ادو ما انت صبح ما حد اوهرسن بوطان او نولا ماشا جوغا ملو مقبي مين اي سيدي بوطان this is why these people they have captured Bhutan because they know you are useless. You know you can't do shit. هذا ما لعي حبرت على أي تحنين. ما حبرت على هذا تم شوك تيوتي هرب ما يسكون إذا. Well, no, that's not true. هم قال دائما تروتان سكتشو شنو. There's no such thing. ماشان ما حدا نطي ولا فسخني. دولدة وحالة ربي عدو بينا نقود ونقود شيلد دولدة إنا لكو سور دعين لكن واسدك تيدي احتراف ربحان تدام تعطو حان سيجي احتراف على كبيري اخ ماي قاد حلقا نكوزعه السلام عليكم ورحمة الله وبركاته السلام يا عادي أبدا السلام يا هفت وران دركو هوري وحاد مهيما إن ليس بيستو إنت عمرك نكاي ما أدو ولا لفتك هندي سن بالبهانتي حمر تعلو يشاكو أنا بالبهانتي بلي ولا لك بالبهانتي أدري لا لورك بالبهانتي أدري 26 of June 26 of August مركان هل كان مخبين عن كل حد من ليس بيسكا هذا البار نقول ما أتانا نخلص السلطان حنقولي كلي كو عيدا كمثا قرنك وآن تبدو كبهي
برتي وأقول من ترس وقعتي هي مقر ميسنا حب الله لا مبين لكن سبح ورخ أقار كوريا الأخرى ولي كما خدم استيسنا كما خدم سوري دوري معلومات كورية إنت الله يسي يقف كستناش الله رعي روان كرانا إنت الله يسي مكين بالله صدقك الله يدل بها كما إكين مالا إننا كما سبح بلك هوستي سدي إلهنا رب سبحانه وتعالى سبع سماوات كلمة سوى بعدين بدحان وكل الله يدل marka marka laga xalayo sheekoon kama asal isla tuba maray la isla horay tuba maray marka laga xalayo xaqiiqada ay laga xalay muhiim ah in dhante isaa waxan ka soo galaa abahay meel kale kama soo galo kaliya isaa waxan ka soo galaa abahay inta kale waxan rabaa dhante marka ninka kore ee bulbahanta aniga caanay la soo bulbahanta ee iga waraabinay bulbahanta ay deenay oo aniga ima dilayo waxa fiican in meel kale la tago hadalkaas samal yaani mahmaara jirtaa mid maxaa u dambeeyo ka hadal siisigo wariga TV ee kamarayarada ee Sweden ku nool ee shalay taw ee xalmaan ku arkay social media sharaga laga qaaday wuxuu xagga hooyo kala walaal yahay dulbahanta caruurta isaga ka waaweyna waa dulbahanta waa jaasiyad caruur jaasiyada ayaa xagga hooyo uu kala walaal yahay oo kuwa isaga ka waaweyna ee hooyadii dhashada jaasiyad kuwa dacweeye ee kiiska ku soo ogeyna waa dulbahanta iyana jeerteen marka ninka adiga ku hiilinayo ee wax kula doonaya ee ku doonaya wadubhanta isaka adiga wax ku yeelayo oo doonaya inuu nafta kaa qabdo hore ku sii khaarajiya ee wadubhanta horta intan la isu sheegaa muhiimahe may qarsanin nimankan fallaagalka buuro ee jooga buuhoole iyo lasaarood waxay qariyeen ma jirto ama deris ahow ama ha kula joogaan ama magaci doonaan ha kuu sheegtaana waxay qariyaan ma jirta waxay yidhaahdeen somaliland ma aqoonsanina beesha habar jeedo haddii ina lagaga soo tuuro anigu habar jeedaan dagaal la gelina ciidamada somaliland umay aqoonsanin ciidamada somaliland waxay dhahaan ciidamada habar jeeda halkan jooga waxaan leenahay kala baxa degaanadeeda haddii kale wixii ku dhacay idinkaa ka sheekeyn doono anu kama hadlayo habar jeclo loogan garanaya anigu cid arhay ma jiro anu waxaan rahay misaaqo ku dhashay somaliland intaan kula kaaday laakiin waxaan ka hadlayaa dadka qabiil qabiilka iyo reereyaha ka hadlayeene somaliland iyo dulbahanta olmaaha dulbahanta iyo habar jeclada olmaaha dulbahanta iyo reer kalena olmaaha sportship intaa la isu sheegaa muhiim haddaan runta laga wada hadlayno inta la isu sheegaynin istaata inaan social media lagu wada hadlin oo wax kale laga sheekaysto nin aniga ideenayo oo odhanaya ninkan waa inay hebel hebel oo dhubahanteeda jiro ka aniga artiga baleyda idilaya ka kharajinaya haddii runa doonayo wey marka waxa la isu sheegayaa wax kale maahe war diyaar garowsan wax isaga celin lahay war kale meesha ma yaale waana mahadsanta wala salaala insha allah baan ka xumahay yani waan dareemi karaa mawduucaas ka hadashay laakiin waa amar ilaahay yani maxayday سبحان الله والله واحد أهتم قلنا يا لكن دات مسلمين هاي وين أقبل ماي وين مسكال منا حقا من وقابلنا يعني
يعني وح أنا مسكحت الدنيا من وين يعني ضب وها يعني مريض فكر كتب يا بسا وح سوا وح ضب بدن مسكحت وحيلي ضب بدن دائما كأنه أنا عادي هنا لا حنوم صدي أحنوم أو حنوم قاضي أو محي هذي ضب محد يتقد كوك عادي بعث كود عادي ضب بدن ده حن كود عادي وح سوا وح كلامها يا صوري في الحلاقي أركين أنا أفهم تلي كسر حنين كل شيء مركب من جاوا كتشراء أم هذا سلاس وكليه ما أدبت كو أي كو جليان أدبت كو يلان تحسن يكسر حنين كل كل شيء والله وأنا هذا من عندرين كريعة بقول كيف بقول لكن إن شاء الله ينقول سنينا هم كانوا الله سكش هذا يعني أنا أك هذين كو بق يجي بق هو ما قرنا يعني ما أنت واحد أنت بلا يدو حلسيدا من ذا قتيل ما ليدو شالا لا بقتيل أنا شكد أنا فهمي وياي ولا سيدا أنت لقطي أروح ده كان فرتهم بكويدي ينوسا سيدا يبى نقله ما كنا حتى بس نوسا بنا نقله مين يبى نتهاي ما كنا يا مركا كي ما أنت وسك صدق بي إسقاله نفتهاني أنا أبى أكون قبل ده ما بكويدي مركا حقت نفتهاني ينوسا بس راح يا تبي يبى حق بصدق بي هذي سيدا يبى كل بلوى وحاس بقى إنه سو جرسي سو درسنا إنه نتبع مرسنا لكن مين نتبع مرسنا هاي مركي سو مال لان لسو مقضي اللي سامحي هي اسميين ودان لقو سامحي اللي يديه أبوح كستيان ديني وهكاستن كبلابنا صاحبي من البلاب لهاي حدين محجرين تلاسكو شاكو لكن باوريس بقى تشلتين مكرنسا إنه بديك إنه وحباي دوريان وحباي لديني وحباي لسكو أمي وحباي قرابو بديك إنه يدني مستحبي إسان لكن ده إيه بيكون ما قرنا يعني وقوة محدي ممكن إنه أنا كحي شوية أنت عم كفيس البطن وحليدي مين عم يديبها كذا سهلة يديبها وحنا قلي سوي كتير بكل كتير على كل خطر أثنين إيش راح تأبتيه يعني أنت هلا تشوفه وكل من يدي لقدر فنا يقول بعد يكون يعرسه عرفت يا رجال مساكين كانوا حلو قرنين محادي المسلعين مدح على قد نوري اللي دلو كو رميج أبا إيه رميج إيه قطي هاد رميج وصدع ما هاي وقد رميج ودتكو إيه ما طيح بسيا محادي أبا إيه بقى كي رميج وحي صدع إيه ما قلوان مركات حنت أنا رنت في عن تورط الله سكشيكو أد بي نكسنت رنت الله سكشيكو مركي رنت سكشيكو مركاس من قرانا من هالكي نتشوغنو يوقفك عجزين ويوقفك كريلا لكن دينا حنت سكشيكو دين بيولي جان حن قرانا نو صدعنا بين أهاني مربي نقود عضي واندرقي كتصوى بحلي ودولتنا الله سميني وحي أي نبو سميني ودين دولتنا الله سميني وما ينحو صعبين إني كمرك المحايدة مذكرة بي حوبيستين وكبير حوبيستين وإن عدو أي صوك حستين عدو كلا وإذا هدو يدو كل جيد تقالميان أي تقالميان وحال إذن لها أوكي إيدا كل جيد تقالميان ماهي كل جيد وحال كبير صوك حستين وإسمي سومالي تشودين ميال كستبه كبير صوك حستين وحال كبير صوك حستين أرجيك حسدا من كستبه المحايدة كأي كابي مادين وكالو حاسوا بنا هدين ولي إسكقرنا ونشيك كري ونعديهين والله بيني هذا ما ما قابلنا ليش نخبر كتير فأنا كمان بخبر كتير نعم يعني بيت كان واحد بالسنين يبني هذا بالسنين أنت عصي أو يسوي بدالي بيت كل سنة بقى يمكن يبني هذا لقى الدنيا إذا تين هراء إذا يلا أنا هذي بيت يحول الله يلا أنا إذا كهذا وكان إن شاء الله ولا راح نقوم ساعة ما هذا إلا راح نقوم ساعة إن شاء الله يا هاي جوش ومسيل وسام دوني نبي إن شاء الله نقوم ساعة ولا أبداً نحن هدي لا ولا سبحان طيب مسلمين طبعاً ولا كل شيء ما إن شاء الله هون بس كسبرنا أبداً كم هذا الشيء بيوم ما بعد شيء جنب ولا عبد تاس آية كهرباء ما حيوا ما نقل أبداً مسؤول ما ورد ساق ولا خير خير ساق هنتي والله waxaan u soo kalaa waxa ay tahay yani waxa jirta mahmaah ah qofka waranka kugu dhiftay ka kugu dhaqaajiyay ka waxa da qofka waranka kugu dhaqaajiyay waxa
الشيطان مركا على تحيات كو كتير تفرطا مركا على تاكت اي مركا على دون قاتسو كما قال رسول الله صلى الله عليه وسلم فرطا وحيك قدر انت الشيطان كا يعني الطب مركا على فرطا دون قاتسو حيك قدر انت ايو رسول عليه السلام والسلام طبعا ايك قدر انت وسوء اللي هو الوحكة لما هنا هذا كأسوء قبصي مايكا وحال وسوء العلمي فيرحب واحد شو ريو كامل إلى هذا بقرة اسمان أو مشهنود بورمرو وحان قلقه والله إلا ولك من اليوكي شافو يسروا بكم وحن وحن كوح وحن كرهن بيني سوابها وحلي كلمن كان أولي يهي يوحيابها وكره اللي إن حابيسته أولي يهي حابيسته أنيغا كره الله وأنا كره الله وحيليهين ددك يعني الدبا وحيليهين وخكرها اللي المخابيست وخكرها اللي وخكرها اللي المخابيست خبرت شعره أو قرى يعني أد سومالا إيأس السيبا ورحب الشيء ما ترتو سومالا إيأس بالبهانتا واللي ما ترتو لكن خكرها اللي وحد المخابيست بالبهانتا مخابيست أهيان سونا سبب أولا بغنين سونا سبب إيلانين سونا سبب أوكارغرينين مركا سبا درتيد ويني وين بيحي مخابيسي آغيسانا هبت على ليدي آد سود ديسان سونا بيسان نعضو إلى لسان كما خليو هبرت علي هبر أولي إساق تلق مخليو لكن هكا خليو حيبا فالحو مضالي بأونا السنين إيالا أيام كخليو ماشا ولو كان ولو كان هذا قفك حدو عدو قال له سوف سخو حقو ما تركو ما ترجو قفك حدو عدو عدو قال له سوف سخو وحا الله روح كوي هي مكرتو وحركو ما ترجو إن أمريكا يتونا بوهو ما لمهستا هيربا خيستا لما يتوان محاديثه هو عيدما يسمان لان كامل يبو كامل يبو آفر تيويه إبود اللي سيديري أنه لن يحو كسو ويهي مخايو وما كفنتا كهال الله إلهي بيو بيهي دون لأنا لن يشيبين ديري أنه لن يحو كسو ويهي مخايو مركا ولال اسكي إنو أما بالبهانة أنا هي أما هي غير قبل بارك أنا وح كلب أنا إذا أنا كل نسيس أنا شفته ولاد بقلال سنة بقلال سنة بقلال سنة تاجني وسوي شرتي وأنا بمان بتاجن تي بار من تتاجن مركا قفان أبي النفط كو وكرين ودوني إنه ديارنا وح إنه كل عافيه قف كل يوم وقت بكارل مني انت اصلا ورا وصلنا ري وانا من خمسين شهر على المرلبات قال لي رجعها انا يقول لي وان صوص سيحانايا سيرار سومالان ويلاشا ونوطة لينجرتين ويلاجين ونوطة لينجرتين لكن تلاذينا نقو وان قادن واي I'm not taking it because تلاذا هذا has put me in jeopardy هو يبا او يسا دويل كان نقل يهو يو هذا شيء ولا صوص العدي مالك تلاذا هذا is not helping me كاسا لانو قرتي هذا ما شيء يقرون تهلقن وانو تلين شرتين ويليجين لكن تلاذينا انو كمان عانا مالين ارق وايلو قويسان ام you know قبلها جوغاس ومالين ويلو قوين مالك تلاذينا وطلو أنت maybe ما أقاني between دول بحانت وحا أعرانا أنا دول بحانت لأيونا شاكين دونه مرتبه
I don't know who these people are. I don't care who they are. Okay? أنا إبو حدافة كتاينا لكسو هندي سيناشن إركا we don't know لكن إبو بحانتي تاي بادين تاي بادين إبني إبوسي أنا إيق وحلورانا مبي قارة يرفي عن حيني قنادية في عنيين قار يرو أضيف يعني هو ياد أركتين فراتون أورانا يوحن محادو سمينيسا سيفن يوصوص علي فراتون كون كلاوان قراني ساقا دي بقنايا يكبا مبي دي وحن إسباب إيه ويسكرانا ينكون وحشانا يعني على إرادت كان ولا هذا يهين كان ما يرادو إنا كوري ومالين دو أورانا يستعبيا وحن صومال لام قشتي نيصوص على statement مين يري داد كيسا ميكوري داد كان صوت دايا إندو كغرسو دفديا وح مين يري ساقنا ياسنا كوان ولقونا يوانا لقويسين أنا كعالم كانوا شايفينا إني بقول كبا أفر سيدس أي نو قلين ولا كدي جي أموناكي وحلا كدي جي لبعض وحلا كدي جي أمونك وحلا كدي جي بقرطولة إن صمالة لبعض ما عني سمد قانين عني دو حنا هيا إيج عني عمل وحن ديوان قرانايا طول بحنت أنا أدوك أنسيه. سيدوك مو قرن يسند سيد مايا. مسنا عنعبي أودن. هبرت على أدوك قاعدة بري. طول بحنت واحد أودن صباحها. طول بحنت أنا أدوك أنسيه. Do you know this or not? I have the maps. I have the antiquity maps. هذا قبيل كان هبر يونس أكنتي. كاش ندوتين. History us. The Arab. أنا أسجيو واحد دل مسعرة. هذا نوحش هيجان عن SSC. واحد ترتبوا دم إلى South Korea North Korea ويسكوتكي Soviet Union يدتكن كلا واحد أولاد ماشة كانت هي اليابان وبلا بلا بلا ويسكوتكي وغادا أرق Germany واحد بعدي يكون إلى Allied Forces يوراشيانكا اليابان واحد رتنين لو كنت مفتي واحد إلى إن Atomic Bomb because of a genocide أنا وحنا هيا 7 فيديو ده وحنا بريها روح حنوم على إنت ده 7 فيديو قد هذا مصور صاروا ويبقين دونان مركو وحنا ركي كنا وحنا فاش إحنا ينوس إننا حنقول آه وحنا ندي مايا ويبريرن 7 فيديو كان وحنا كسوق على ناشنال ده أن إساق دنا سير على كهل ناشنال ده عينه ده ود قرع ميسان marka dadka waxa sameeyay hadana kan wuu bareereen marka ya markas la eedeynayso anaka ma aha marka halkan I'm sorry to say weena sharaf Soomaaliland ina ayna joogan I'm sorry to say marka insha Allah bi inna anaka aalamka una la tixsanayna aalamka waa inay ogaadaan waxa jooga Soomaaliland dad qalato dad la siiyay internal self determination dad leeyay 1991 waan iga saamaxay wala ku aftootay waxaan ilaawnay kim madmula inay madmula noo raaceen naga raaceen we I know this history arag aniga awoogay waxa bay sheega madmula siyaasay ku qalqali jireen oo aniga hukumaad hubaysnayn marka iska dhiciisay oo markay ingiriiska ku siiyeen se markii hore way ku mariyeen kaaso tan garanaysa ma garanaysan you don't care this is a problem hadana isaaq jana sayrayni waxay kugu sameen waad aragtay waxa tani waan ka saamaxay hooyada meesha ku baabadeed adigu ma kala jiraan deniman kan una you whatever hadana kan hadda the same thing dulka hanta ila leeyhin aad igu oranaysa dulka de maxay iga galayday ila leeyhin soo sharci inay jabinin so I'm sorry to say insha Allah bi inna Allah magaca dulka hanta wiil dulkan lam ciidi doonaan ciidi doona dulka hanta waxaan qon doona I hope ilaahay waxaan ka baraya dulka hanta anuu eeg ma jafeen waxaan ma kala jicleeday ma jafeen we don't share a country مريحان I don't share country كوان لا يريوا لا يستلعي إلهي وحن كبري يا مغا عودة
inu fall kamado for more than 200 years ani la khabariya ilaahna kulli kayda u raaci doona because we feel pain we feel pain min kan yar muhaada galabsaday ay seen u galan eeg waxi qaqaataan internet ku xiraan bishaas hada lacag noorin no sahid adiga baa ci ashiin dul bahante usujuda habeen iyo maalin usujuda waxa dadada salaadina marka ku dara iyo kara usujuda usujuda dul bahante meeshii geeyana arkina waxa cadaabta ku tayeysan I guarantee you because ilaahay ku qoranaya ilmaha marka ilaahay tabariyeysid ilmaha inuu ku siiyo waxaad ka bariyeysa a righteous children righteous child ilmo mu'mina ilaahay ka bariyeysa adiguna waxaad rabtaa inaa naga dhaadhicisid dad xishmad lahayn aan xuquuqda bin aadamiga garanaynin inaan maanta dhan koolkoolino yaad laalaysaan yaad dadka ku sii shidaysaan aniga ilaahay ay guurtarag aad I have yani ilaahay ku siiyey the right to self determination to the right to exist Bhutan Ek Abdi Bhutan one of the top generals of the Somaliland SNM Mujahid a personal wadan kan soo halgamay aad maanta ka ogolaateen inuu meel ku xidnaado soo saarin to me this is shocking marka maaniga waxii baaniga waxii taraysan يا الله ما بنت محلس كو شاقه عبد الفلطان اتكسو ساري كمي ويغا ماشا يا مركا يا نصد يا دولادا ايه دورتيح واد كسو ساري اسكر واد كالسوريك ويترتي يوانا ان توك او ديس جايز مالاس دورتيح كو حدنا عبد الفلطان محاك محاكو ديدي محاسو ليسا ويسا فراتونا سوية سينو إينو كوتو سينو سكنا عن باشي وريفا أتكا هذا الشام سومالي لاند we don't care they chirto سومالي لاند ويتشرين we don't care هذا مدن الشيبنا سومالي لاند هذا إساق كدل منهين we don't care يعني يا كلاك إساق they have everything in سومالي لاند إساق they have دربرة إساق they have دلحار إساق they have حيس Isaac, they have made. Isaac, they have everything, freaking everything in Somaliland. Marka maxaad u qarqadaan? Adiga meel ku gaarsiiyay, soo adigu meel ismaad gaarsiinin. Waa maxay waalidan? Maanta Isaac sultanayd aduu jiri lahaa. Do you need anything else? Su'aasha halkan haddaan ku weydiiyo su'aal. Isaac sultanayd aduu maanta jiri lahaa. Maxaad kale marka ka maq? كما قنان لها you know what hunted what they saw sultanate do you know how powerful this sultanate was all the history here in yataqanin هذا وحلا نيس ما ودن انجليز كان نيس ما وحلا يرادو صومال لان لكن بري هذا ما حدا هانشرتن ما إذا تشوقوا كل درسان شرتن صادق مالو بيسمات مارنين صادق مالو بمات قلين saadigu maamo ma eeg history gan haday soomaalidan ku faanto saadigu iska ma lihid farax umar soomaa ma arkay dadana ku faanaya sheekh bashir oo ku ku faanay ma baratay misaba sheekh madar ana cabdir ana maxaa la history gan adadugu sameysatay ay ku faanaan soomaalidan kale saadigu de markaas meel isma marin jirin marka إنجليز سمي ودن إرادة صوماليان كاسد عابدين إساق نينو كدر لو كدر مناشا سربطان بكوز إنجليز سمي وحلى إرادة صوماليان It can change Countries change Borders change ما إناد أقبشان إساق حقوق وكل إيا ودن كان حقوق آدو بلاران حتى نانتا نشيجا Is the blood freaking sweat and tears of إساق a nation, the egg, aniga maanta garta, ama nisaaqist. Hada garta, ku garta mer? Isaaq aniga de iskoolka iga soo bixiyey. Isaaq markaan anigu dukooda isaga dhakhtarka geeya.
إساق آنيغا داي سو كوريي مركا واي شلاي بوضا بور اني باريالف ويني جينا عيد حقوق ليسا كمان قادن مركا محاد إساق واني جيسان بحض سواشا سنويد يا جايز آنيغا عنا النقطة ميسيد كورو هال هذا انتو نشيغي بطا كوانا دحا لكن انت ماشي نسوق الشان ده دول بحانت دول إيلا ليهن محا إيلا قلي أبي دول كإيلا ليهن سويني أدبكو تشوغان معها أنا مدد كوضان سوق القلا إيه ميدا كجر هذا ماشن فدوني سوق القلا ماشن إيساقا إيه وحن كورا ما إيساقنا نسوى إيادا I don't know this person وحن كورا ما يا أبيقا إيساقا وعلا ماشن كجر أبيقا كوكودي سو حيمان دونا إيساق او كران دونا قوة ديسا اني نيب بلان قادي وحيمان دونا إيساق قوة ديسا كران دونا بيكوز إيساق وحقوق فلان عيدان انا بدلوني حاجات كوارك تدد بين عبور سميسي او اقبالي وحاس حاجات كو دلميسين عيد نوز شاك غورتا دلميسين دد هذا هو دلميسي نارتا نوحدكو قليسا دلميغا أبسو قيساتي إسو دياريا نارتا هذا نيشيغي نارتا سو دياريا أوبشن دلميغا سو قيساتين داد كان إرادة دلبهان دو حاسيسين وحلا The internal self-determination هذا لكو غوران سمي you gave it to them نارتا إيك وحي قرانيان أذي تيغان كودكا إنا ويلي قود لسينين وحلا إرادة سيسيشن محي مركز يسكو ديان إني كوير عدان جانو سارة يوسى نيسي إيج داد كودة يصدقين داد كان يو بيبولا ماد ميلا شودة ييرا يصدقين نحيد ينسو ديغا واحدين درويش يسو ديغا إن دي ملتاليكا سومالان يسو ديغا يصدقيا بيكوزو حيكا فكيريان the future ييكو حيوما لينيان إني ديكو عانماليان وحنايا كما كان ماليان لكن دواتو بانيا هيستا ويساق دي او اسكادية وح انترين وحنا كهذا شان you are not although you have not transcended you are not altruistic تادي وبخاتيان كتاغن تهي the physiological needs كايد وليهلين وحفتين اترادت I'm gonna transcend this Maslow hierarchy بينا واسينتا انو بحاق النبان كو شاقيا ويلاشا سومالي لاند أنا دودان ده أنا واحد هنا هبرجع له بلا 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 أنا كنا ميسن هبرجع له هبرجع له أنا اللي دباته بني بدي هبرجع له أصلاً في بوتان إني ملك وشرا شالكا بوتان وأنا اللي ولد الشيء ما دو ما حد وصل صاري بعدين ها you think I'm gonna trust him no I'm gonna trust you نورين عالم كنا كنا أنا كاشمنا عالم كا عدد كان نغا أرغوين دوغنا عدو وداد رفتدين دي إس شميسان إس دونكتان إس شعلاتان إس يو بروغاتيف عاني دول بحانتا إيغو سو قادنا عرون كيهو دول بحانتا إيز إغيبا كو تشوغان يي كو تشوغين لكن عاني يو إياك وانو كلا ديماني That's all I'm saying to you guys مالكا مالكا سبيسي عاشي إذا سو قشان عدو وانو أبا دول بحانتا عرون كيهو دي أخ أميلا ويكا is over ما أنت دان أكو بالبحان تماشن كو سلعا سيانو ما إيديو أرك هذا لونتا نشي إيديو يعني وبيقا ننتين داتكن إيق وحا صحاكينا يا أني وحي ويتر وحلا يرضو principles principles وايدي لا you know نورين ولا ما صحيد لكن انك هكي نحوك شاكين وحاد وإباتايا سوى دباتة بلن بابا كسو بادي وغلين ساعدت كي نحو قارب بلن دباتي كسو بادي والله إذا ملونا قف دباتي كسو بادي باتس كاتشال لكن قف دي بأرتيب
سيدي كي مكانو سوغلي وحن شكرين كبالي دكا سوكالي كواسا كلاي قارسيا عبايد كلا صادراتي لكن ضد بعد باتي سان الله مكان جميل كوكو شكيني عيد كيسا محايا دواد وال اركيسي هذا لا يكوش هذا حكويل يعني ما يكستر ايضان كقالا هذين كلي يساق وحن هريكو ابا هي هي هذا لا يدقى اركيا يعني هذا باتي يا حلا بغي يدك انا ولي ابن كور لهيني بكوسو قرقر كسكلو دان فمر مرسو هذا لا ابي هي ماشي كنا لهين عند واحد طلبي ده تريكو بالعب شاطرة لكن كور هنكو عن قرب الله هينين بغا عن ابين بغا ماشا نرغو هاي ايه بغالك استبع ايجيين يعني كل هم كبوه وطلق شغان يعني ملك استيقية والله وحانا ملالي هذا وحلي دام اتشرتا هناك قضية دي واحد شوكتا مطلع نسائلين والعنا اينا دينا والقاعدة ينقين اتشرتا سيدي عم حيدي سكو عم افتين اوبادينينا عم انا حسوبة التبيني والله احكي غوصك بوقتي طنبي هنا دينا اسكا سيسي حانية ادمينا ولا تهاي انسكا ونسكا سيسي حانتون تا وكا إن شاء الله خير بن إدريتشين دماتين ده إن شاء الله أفكر صباح تذكرني صباح لو تهاني صباح ونكسل ده أخوان السلام يا سبحانك اللهم بحمدك نحن سبحانك اللهم بحمدك نستغفرك ونتوب إليك فإن السلام يا دماتين ده إن شاء الله خير بن إدريتشين ونصيل الله يا وكا ومن السلام يا سيدي أكم الله الذي لا تضيع ودائعه السلام عليكم ورحمة الله وبركاته لكم كسالي ودار حكو درسي دا سيحة دا سيد باه مكون ونسي سيحة دا هذا كده سيحة لا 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 Thank you a lot of Noreen for co-hosting. Sorry guys, وان يرحنا قي لكن أنا وحنا إلا هاي بان بانتا وحن ترينينا لايقا شاكايو من آدم ماينو قارو واحد ترى مر إن تقارب ميل أتراضي أو واحد ويفسع عن غاي because هذا بين بنت يسوع شايفين وحصل في دي بعثة ما تدار كيسان من آدم ذا إسك إلى ليا بنت وحقو قاتي وحلقو قاتي نتراضي واحد منسكوت حلو شيء منسكوت حلو شيء ويفسع عن غاي دي من كم يرانا يا dibaatada maantana soo gaadhay is because of dayaxadeena widwid waxaa laygu yiri waxay qadimaan 3 bilood lacagta famigeyga ay garantiyo anaka adan u joogi lahayn ilaahay mooyaane qudroo jooga never dibaatada they have never gotten anything from the Somalian government qabiilka la yiraahdo habarool waxay cunaan lacagtay ka cunaan Somaliland حاولين يوم معلوم حضر كيس دت وحاولين يوم معلوم رنا حبر ووحدهمتي تهنيك قرنا يا they have nothing ما كدني ينسو جيساني إلهي أنا قتري بالإيجا ودني ينسو جيساني نكا ودت أن إياكس إيجا يا أم أنا قلت وحيقول عتين because I'm very courageous إذا ما تشتوح لرب بقلم إلهي أبا بيقلين بقلين وان حدنا دوكا courageous كان وانكو عنا مالي دونا لكن هذا بان بان تاني وحن ان ما انتر لولا وولا ريغا ان سيانو واني شاقة راقا رير سومال لان I don't trust you anymore قولي انيقا ايما شاقاي ساندي انيقا ايما دوغدان هذا بالمانتا يدور لهذا البوطة أنا كسو صاري لهذا الناشا ويل كان يرلا مدلين صو إلهينا أنا كو ناسي قوات قلين كينو ناسيي أنا كحال دينا أنا كنو قصبينا إناد شرعينا ناشا آد كو قصبتان إذو بنا شرعي يعني يو مسؤول قارا كو صارا بكوز وطكو بضان تاي ناشا عشو بضان واد حيسا أديغا ناشا كالدقاجيسا أديغا تيري سومال لنا نكربنا لكن Somaliland يساق لكو قومين ايو we are not gonna accept this انا كعالم هذا وحالا يريد هفشيل الله تبقل ايو واد اركيسين وحالا يريد هفشيل قبيل كيسو وحسيا هفشيل ما قبيل كيسو وحسيا هفشيل ما يساق وحسيا حاجات كورك هفشيل يساق وحسين ايو سو كان ماها Somalia يدسي وحالا محالا سمي واد كان هذا تبقل ايو
international community waxa la yiri habsheel ee qabiilkiisa wax siya democracy kama jirto Somaliland maanta wiil ay ka sheekay wixii waxan la kulmay Noorin Misantres waxan la kulmay wiil oo Somaliland hada joogo xiri gaarigeega waxay meereeyay wiil shaxala iyo Sam Ahmara iyo Eromo Sam I don't know from Ethiopia marka wiilka wuxuu weydiiyay wiilashaas maxaad aan Ethiopia oo meel aad u ballaaran oo dee horumar gaadhay maxaa gaariga waxaa meeshaas ugu meerweyday maxaa Soomaalilandi keenay ugu yaabanna wiilka wuxuu yidhi waxay ugu yidhaahdeen kuwana Ethiopianka Somaliland waa like our Dubai waan ku inda kulana Somaliland look at this waa wixii aan ii sheegay Noorin waxaan yidhi Somaliland safe haven ay siisa ummadda kale economic migrants ay imaada Somaliland waa a peace haven waa a bastion of peace ma aragtaan gacantiina waxaad ku haysataan dadkan kale way arkayaan maanta dhan waxaa layla meeraysanaya dulbahante dulbahante what the hell what the hell dulbahante he doesn't pay taxes in Somaliland hadan yeeg Mr. whatever his name is khayrdon you don't pay taxes kama badnid boqol kun qof you're less than 60,000 you don't pay taxes waxaad ku jirtaa security forces ka Somalia general hijara general saidiya was a police commissioner eritrea kusoo tababartay inay dishid anigana I give you wax leedahay internal self-determination because they waxaan ahay dulli you see dulinimada iga badatay adigu waxaa tiri key speaker of the house which are choosy jiray Somaliland lacag badan inaga qaatay gabar inaga qaba muuna xishmaynin dantiisu inaga gaaray aniga I have case-kan ku haya dad ogaan lahayd aniga buugan kaa qori doona caalamkan waxaan qorana waxaan ay sameeyaan dadkan okay adigu kaasoo ku faani doonta I know waxaad oran saxaa eegi saaqa sidaan u jabin maayo isaaq maad jabinin adiga waa kugu qosli doonaa adiga wow waa qof aan gracious aan ahayn ingratitude ta adiga waxaas kuma damqaayo this is the problem aniga waxay damqaadiya kuma damqaad qori maaragtay soo iska ilaaliya mispacekayga a ka sheekaynina wax leedahda dulbahaantee bla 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 waa dadkeena iyo bla bla I don't care you are related to them not me habeen wanaagsan bye bye This space was downloaded via spacesdown.com. Visit to download your spaces today.